Donc, quand il n'y a pas la justice dans un pays, la chute تروحون. Donc, la Guinée ورغد ما ولاش ثغذمت ولاش ثمورث. Donc, s'il n'y a pas de justice, il n'y aura pas de pays. Donc, la Guinée تولي ما تظن ما فاني في الهدر. ما ولاش ثغذمت ولاش ثيبت. Donc, s'il n'y a pas de justice ou sans la justice, il n'y aura pas de vérité. Donc, ثيبت. En kabyle, ثيبت, il y a un seul mot, il n'y a pas de pluriel en ثيبت. Donc, il y a une seule vérité, il n'y a pas des vérités. Donc, on n'a pas le pluriel de la vérité en kabyle. ما ولاش ثغذمت ولاش ثذمسا. S'il n'y a pas de justice, il n'y aura pas d'économie. خطرة تقول la corruption. زرا ما فاش في تهدر. ما ولاش ثغذمت ولاش ثذمسا. كان قاعد راسي مرتين. معليش. ما ولاش ثغذمت ولاش إزرفان. إزرفان c'est les droits. S'il n'y a pas de justice, il n'y a pas de droit. ni droit ni devoir d'ailleurs. Enfin, واش نقول لك ما ولاش تغذمت ولاش ثيللي. S'il n'y a pas de justice, il n'y aura pas de liberté. D'ailleurs, زعما même pas نهضر ولا شكون هادي هضرن حالات تبونا كلهم دوكاليس. ما ولاش تغذمت ولاش ثير ركزة. Donc ثير ركزة. Donc s'il n'y a pas de justice, ثير ركزة c'est on peut dire la dignité et la Guinéen les gens corrompus, le clientélisme. Donc l'انحرام سخيف, les faibles d'esprit. كل يوم شو فاش استدين أو استدين سلموث واستدين سلحفس أفاني في تنوزن رقازن تنوزن توسي الحالات malheureusement. ما ولاش تغذمت ولاش لعنة. سنما كوش لعنة c'est la paix. Donc s'il n'y a pas de justice, il n'y aura pas la paix. خاطر كل يوم كان هذا خيخم il y aura l'anarchie وي يوغا نادي نغيون ولاش الخوف ولاش القدر ولاش الشمك. ما ولاش تغذمت ولاش القدر. تقصت شريف كيسقارن كيسقانتو الوغينيا شريف ملال ولاش القدر. دونك كوني عندنا كان بلا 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 وناس مسكينة. Donc, le qadar, en français, c'est le respect. Il n'y a pas de respect, en fait. Moi aussi, il n'y a pas de justice, il n'y a pas de respect. Alors, ici, il y a le khatar Mohamed Tafarka, emprisonné injustement, comme plus de 500, l'un même des condamnés à mort. Moulash Tardamt, s'il n'y a pas de justice. Moulash Idlis. Donc, il n'y aura pas de culture. Surtout au Guinée, la France accepte, tolère des associations amazirs, des activités amazirs, des activités arabes, des activités kurdes, des activités juives, des activités russes. Et la France, elle a peur de rien. Elle a une justice. Elle a un pays de droit. Mais tout le monde le dit, ما تغني ذاك نغن ما تحيط ذاك نغن ما دونك الخطر باغينيا.
ما ولاش تغضمت دونك ولاش لهنا ولاش l'aman وكينيا ولاش l'aman l'aman c'est la confiance donc l'aman c'est un mot du Sani Amon donc le dieu amazigh Amon donc l'aman يسد سينا donc ما ولاش تغضمت ولاش l'aman عفاني فيغ الصرغن أطاس القبايل رومينا راه باللي الدولة غير الصرغن تالمون مازالت مساكيتش كونت ظني شي طوحني تمورتي سنوان ساعات ما دوغانا تفاقن خاطر دوغانا تكملنا الصرغن أكينيا ما ولاش تغضمت ولاش تايمات دونك يا با دو فراترنيتي دونك يا با دو فراترنيتي أفايني في القبايل أفايني في دي خلق لماك خاطر طاسي كيران لماك مزنينا سيدي كلماك واش غير قال لماك دونك افون دو اي فرحة مهني و le mac il faut chercher pourquoi ou les causes qui ont poussé فرحة à créer le mac اتفاهم مدينة طاسي كيفهمنش مشني دوقي غارة لكينيا ما ولاش تغضمت s'il y a pas de justice ولاش تلويث دونك داكي غني سي تلويث c'est la paix aussi c'est la paix dans enfin la sérénité تلويث c'est la sérénité عافانا شحال تواشولين مساكيت يكخصن ويروح ورقز بخام يخدمنا في الواشوليس ويروح يجي تمطوطيس يجي راويس وذي موضان وكل يوم نشوفيون ils ont déglingué plus de 500 vies ومازال 12 نحبس ساقيني فرانشمون ما تسوالي الصيفية كاع ميمي قردان ولاش داكيني خمغاس ما ولاش تغضمت ولاش تعصى كيف طاسي قردان يكتوحوزانا خاطر يروي داكيني بوين سلحف في لي درابو وكذا كذا بوين سلحف في تمس ويا بوين تنفس الماك voilà donc c'est devenu être kabyle déjà tu es coupable نكملها ينايس لاقيني غتكملها لقيت أنا في جمال بن إسماعيل مسكين باش تلاقينا لا مانيبيولاسيون باين الدنيا غا كيف تقبايليت دونك لاقيني سفهم غدنا لا ثمورتوش اللي استخدمت عطاس رايلين تخسرين كلشي اللي يوحل خاطر عطاس غفلانا رديلين دونك تزوارا توليم دونك لامبونيتي دونك العيب توليم زعما وادي نغوا je réponds à quelqu'un